محبتن جو ماڳ دوستو توهان کي ٻڌائينداسين اڄ هڪ بهترين نئين اپڊيٽ محبتن جو ماڳ ڊرامي جي حوالي سان دوستو محبتن جو ماڳ جيڪو ڊرامو هلي رهيو آهي اڳتي هلي تان ڏسندو جيئن اڌ کان پوء ڊرامو آهستي آهستي ڪراس ڪندو انهي ۾ ڏڪر پيدا ٿيندو ۽ پاڻي ختم ٿي ويندو وس ٿيندو ڪون مينهن وسندو ڪون ۽ جيڪو ٿورو گهڻو پاڻي هوندو اهو کارو ٿي ويندو ۽ جيئن ماڻهو پيندا ۽ مال ڍڳا ڍور پيندا اهو پاڻي مرڻ شروع ٿي ويندا پوء هڪ بيماري پيدا ٿي ويندي ۽ جيئن جيئن بيماري پيدا ٿيندي تيئن ڳوٺ وارا پريشان ٿيندا ان ختم ٿي ويندو ۽ اهڙي حساب سان جيڪو آهي مجيري پاڻ پريشان ٿي ويندو ۽ دوستو اڳتي جيئن جيئن وقت گذرندو ويندو ڳوٺ وارا لڏڻ شروع ٿي ويندا ۽ ان ڳوٺ وارا محبتن جو ماڳ جيڪو ڳوٺ آهي ان کي ڇڏڻ شروع ٿي ويندا ۽ بيماري صفا وسي جيڪو آهي وڌي ويندي وس ڪئي سالن تائين نه ٿيندو وس يعني مينهن نه وسندو آهي اهو علائقو مينهن تي هلي رهيو آهي ان جي ڪهاڻي اهڙي حساب جي آهي پوء دوستو ڊرامو مطلب ڏکن ڀريو دردن ڀريو ٿي ويندو اڳتي هلي ۽ آخري قسطن ۾ تان ڏسندو وڃي پوء ڏکائيندا ته جيڪو آهي وس شروع ٿيندو ۽ پوکان ٿينديون وري ماروئڙا موٽندا پنهنجي ماڳن تي ڳوٺ وارا موٽي ايندا آهستي آهستي وري واپس ٿيندا انهي ڊرامي جو هڪڙي مطلب پاڻي جي حوالي سان سڄو قصو پاڻي ۽ پوک جي حوالي سان آهي جتي جتي ٿر ڏي جيئن تان کي خبر آهي وس تي ڪم هلندو آهي انهي ڊرامي جي اهڙي ڪهاڻي آهي ۽ اها بيماري انهي ڊرامي ۾ ايڏي ڦهلجي ويندي ۽ جيڪو آهي پريشان ٿي ويندا ڏاڍا ڳوٺ وارا ۽ انهي ۾ هٿيار جو استعمال جهيڙي جو بلڪل ناهي انهن جي جنگ صرف ۽ صرف مطلب هڪڙي قدرت جي حساب سان جيڪو ڏم ڏڪر پيدا ٿئي ٿو انهي سان آهي.